اے تمام حالتانی تہا بچار کہ اللہ رب العزت چی کو۔ اے گوشگ نہ بو کہ اللہ رسول برو صلاح کن۔ واللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم اے نہ گو کہ خیر صلاح کنی، چی لوٹے شما شرطان من، شما شرطان قبول کن، برو تیار بے۔ چی پیم کنگی؟ ہمے غزوہ کہ دومی نامی غزوہ خندق ہم است۔ مدینہ منورہ چپ و چاگردا کلمیر برگ بوت و راہ بند کنگ بوت مشرکانی، چیا کہ ہمیں قدر پراہ و ہمیں قدر جہل کہ چو پہ یک کپیا کسی سٹ کرت و آ کرا شت مکنت۔ و اے شور دیوک سیدنا سلمان رضی اللہ عنہ ات۔ ہمے شور سرا عمل بوت و چہ آ طرفا کہ مشرکانی حملہ ڈاہت، ہما طرف کلمیر کنگ بوت و اے راہ بست اللہ شانی۔ و پدا مستریں خبر اے کہ مجاہدانی تعداد کمتر، دشمنانی تعداد، اللہ و اللہ رسول دشمنانی تعداد گیشتر۔ سبحان اللہ۔ وقتی گپڑ کی گوست۔ ادا فرمان کہ یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم۔ او ایمان واہنداں، اللہ نعمتاں وتی سرا کہ گندت، اللہ وتی نعمت کہ شمئے سرا ایر رہتگ انت و شمئے ہمراہی کرتگ انت، بے حال مہ بے۔ اللہ ءِ نعمتاں فراموش مہ کنے۔ آ چہ پیم اتاں؟ اذ جاءتکم جنود، وقتی کہ شمئے سرا آہتنت بازیں لشکرے، باز لشکر و بہر ہم بوتنت، چہ تمام طرفاں بیاینت و مدینہ منورہ سرا ارش کننت۔ فرمان کہ من دو کار کو گناہ۔ فارسلنا علیہم ریحا۔ نوں کہ نوبت اہت پہ ہمشی کہ نوں باقاعدہ جنگ بہ بی، گڑا من اللہ فرمان کہ گواتے یلہ دائیں سرا۔ و گواتے ہمراہی دگہ لشکرے من ہنچیں دیم دات کہ لم تروا، شما آ لشکر نہ دیست۔ فرشتہ اللہ ایر رہت۔ شما نشی کہ اللہ قادر ہیں۔ اللہ ءَ اے قدرت ہم ہست ات کہ راہ ءَ یک جاہے کہ لشکر پیداگاں، یعنی ہمودا سنگ سیاہ بکن۔ یا گناہ ہما پیم بکن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت وقت گوں سراقہ بن مالک رضی اللہ عنہ بو کہ اللہ پدا رند اسلام نعمت نصیب فرمائے۔ شما برے بوشتے، باقاعدہ سلاح بند ببے، آیانی دیما بوشتے، بروت تاب بدئے، کوپگ پسرینے، ہژم پیش بدارے تو غصہ و غضب پیش بدارے تو آیاں۔ گڑا من شما مدد کن۔ چونکہ شما لوگا نندے دعا کن، یا اللہ مدد، یا اللہ مدد، چو مدد نبی، ڈرنا درا، گڑا بچار سیرا۔ درا ہم کن دیستا۔ کہ در نیایا چے کہتے مردم؟ در بیا سیر بچار۔ ہنچین گواتے کہ ہمے گوات ءَ اشانی تمبوانی و گدامانی ہما ساد و چیلکان سست، آیانی گلمیہان چہ بنا گوات و گوات ءِ بڈا بوتنت و شتن پدیم، آیانی دیگ چپی بوتن، حیوانانی پینڈ سستن۔ و آ دومی لشکر فرشتہ یعنی تھا شما ندیست۔ وکان اللہ بما تعملون بصیرا۔ اللہ ذات ہستن شمئے عملان ہمیشہ گندو۔ سر پورا گندو کہ چی چیر نیچ اللہ۔ و اے لشکر چون اتنت؟ اذ جاءوکم من فوقکم و من اسفل منکم، چہ سرونا شمئے شہر ءَ و چہ جہلگا۔ ہر طرفا۔ و اذ زاغت الابصار، ٹیلگ در گڑتت۔ و بلغت القلوب الحناجر، گڑا اشان دل پٹ بنت و دل تک گرڑو ءَ اتو سر۔ تظنون بالله الظنون، وڑ وڑیں فکر و خیال شمے دل ءِ تہا کیت کہ مارا اللہ کوشارے، مرے یا وہ مرے۔ بیتی یا نہ، چیتر وقتی سامان و چیز جوڑ نہ بوتا کہ موت ءِ راہ داشت بکن۔ فرمان کہ هنالك ابتلي المؤمنون، ہمے جاہ، ہمے وقت، ہمے فرصت مومنانا بلاہیں چکاسی سرا کپت۔ وزلزلوا زلزالا شديدا۔